ها ٻي مان چيڪ ڪيان. ٿورو لڳا پيا آهيون. نشو ته. اڄ اسان 125 ڀرائينداسين 120 تي توهان کي ريويو ڪرايون. ٽوپ اسان جو وڙ گيا. السلام عليڪم غريب جو سنگت اڳيان سڀ ٺيڪ هوندا خيرن سان هوندا ته ڀائيجان فرسٽ آف آل توهان سڀني مسلمان ڀائرن کي جمعت مبارڪ جمعي جو ڀلارو ڏينهن آهي اڄ اسان کي آلريڊي ليٽ ٿي وئي آهي جسٽ نماز ۾ 10 منٽ کن بچا آهن ۽ شيطان منهنجو ڀاء ڏسو جيڪو وينجي پري ٿي ڪپڙا مان هاڻي ماري هن پکي سو بائيڪ نڪري اسان وڃون جمعت جي نماز تو چلو چلي دير هو گئي هي بهت سائين راجا جو گاڙي ڪڍ جلدي دير ٿي وئي آ چلو السلام ڌوڪي باز شخص سنگت اهو اٿو ڌوڪي باز چلو اسان وضو ڪري آيا آهيون اسان نماز پڙهون نماز نه بلڪه خطبو ٻڌون. هڪڙي سائين هڪڙي عزيز سنگت سائين ڏس سائين ڏس ڪون ٿو اچي توسان گڏ سائين نٿو بيهي او سائين او سائين توسان گڏ بيهي ئي ڪون ٿو ڀڄي ويو اندر هل هل سلو مان ڀرين ٿو ڀائو ڇا حال آ خيرا خوشي خيرا ڀائو ڪيڏي ٿا وٺي هلو اڄ اسان کي توهان ڪيڏي ٿا گهمايو اڄ اسان کي توهان ٻڌايو سوپاريون کائيندين نشو ٿو ڪرين هم نشو ٿو ڪرين نشو ڪرتي نشو ڪرتي ها سنگت آپ ديکھ سکتے ہیں یہ سسٽم this is shop your baby سامهون اچي ٿو هڪڙو وڏو ٽڪ ٽاڪر سو اسان تان ٽڪ ٽاڪرن سان ملرايون ٿا ڀائو ڇا حال آ وڏا فيمس آ تان بيهو نه ٿورو هي بيهو نه اسپيڊ ڇا تي تو ڏيو حال گهڻيون لائڪ هوندا گهڻا فالوور ٿورو I D ڏيکاريو اسان کي I D mobile پر آئي آ ڀائو ها I mobile پر آئي جائي ودا اشڪي ته ڪون ٿو ڪرين هلين تو گهمايون ڪني کڏي منا بيٺا ٽڪ ٽاڪر بوائز آهن نه دا اگر شوٽنگ چل رهي هي يهان پي ٽڪ ٽاڪ ڪي ويڊيو ڪي. سنگت هي پريشان ڪيو اٿن ويڊيو ڀريو غريب رن هٿ موبائل 7 پلس ورتي اٿن روئي روئي وڏو مسئلو ڪيو اٿن اسان جي لاء معنی ڇا چئجي سنڌي ۾ جيڪو ناهن چوندا معنی ڇا معنی کائي ٿا وڃن زوري هتي جي ويڊيو ٿا ڀرائين ڊيلي ڊيلي وڏا ٽڪ ٽاڪر 100 کان لائڪون ته چڙهن ٿيون ڊيلي محنت ٿا ڪن سو توهان کي رڪويسٽ ڪندم هنن ويچارا چئي ڄڻا توهان کي نظر اچن ٽڪ ٽاڪ تي ته هنن کي ٺوڪيو لائڪ وغيره هنن کي ڪيو جيڪو ڪري سگهو هاڻي هو آئي فون ٿو ڏيکاري معنی ڪجهه به ڪون اٿس نان پي ڊي I phone مان پاڻ يوزر آن ڪجهه به نه آهي ڏيکار ويڊيو ايڊٽ معنی ڪير چوندو ته معنی وڏو معنی ها ڏس نه حالت ٻيو تائين مان ويڊيو ڀريان عوام سڄي هنن کي ڏسندي ٿي وڃي ڇورن وڏو پريشان ڪيا کيسو چيڪ ڪر کيسو چيڪ ڪر سوپاري ٿو کائين توڙي کيسو چيڪ ڪر ويڊيوگرافي تان وڏا مو ڏس ها ٻي مان چيڪ ڪيان. ٿورو لڳا پيا آهيون. نشو ٿو ڪرين متان. تون وڙي چيڪ ڪر. تون تون تون. ڇوپاريون ٿو کائين ها. نشا ئي نشا ئي the آ. هي هي پونڊري هي ڏي با هي تڏ ماڪس ته پائي. ها سپا. سوئمنگ پول اسان جو. پڻ سوئمنگ پول آ ڏسو. يا اڄ ابو جو سوئمنگ پول. ڪلاس ٿي. Location is a very first class. دل چئي ٿي ته تڏڙو هجي هان پوءِ ويهي جيڪا شاعري لڳي هان هڪڙي. اوئي اوئي اوئي، پر تڏو ڪونهي. مين نال پيار نه ڪر تون ريسي ۾ گم. چئي ٿو تيڪون آکيا هم مين نا پيار نه ڪر. مين نال. ڳالهه ساڳي آ، سرائيڪي اسان گهڻي ٿا ڄاڻيون يا. چيو تيڪون آکيا هم مين نا پيار نه ڪر تون ڀل ويسين ته مين رل ويسان. واه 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 واه. سنگت welcome to back again day 2. جيئن ته پنهنجي ويوو جي حالت صفا خراب ٿي وئي آ، توهان ڏسي سگهو ٿا بلڪل نيڊ اٿس سروس جي بلڪل. سو هاڻي پاڻ وينداسين روزي تي. يڪو توهان کي به سيلر ناهي ڏيکاريو. گرمي به وڏي آ پر جھڙ سڙ لڳو پيو آ، موسم ڏسو، گرمي به آهي. چلو چلي گاڏي نڪالي. سنگت ڏسو ٻج پٽجي ويو آ، هاڻي رنبو ٿيندو. ڪجهه رنبو ٿي ويو آ، ڪجهه رهيل آ، ڪجهه ٿيندو. پرين پاسي ڏانهن رنبو ٿيل آ جيڪو اسان توهان کي ڏيکارينداسين موٽ تي. سمجھ رهي هو نه؟ سنگت وڏو سين ٿي ويو آ. مان آيم سيلر تي، سامهون سيلر ڏسو ٿا. هاڻي موٽيو پيو وڃان، گاڏي ٿي ويو پنچر. مان چيو پنچر هڻايان. حالت آ گاڏي مواري جو. استاد وارا ماني ويٺا ٿا کائن. استاد مرسي ڪر تو اسان وڙ گيا. گرمي جي وجه سان ٽيوب چوندا جوڙ کان ڦاٽي پيو آ. نه ڪوڪو آ نه ڀينڊ آ نه ڇا نه ڇو. ڏسو اها اٿو خانه پوري گرمي جي شدت. هاڻي اچي همراهه فون ڪئي آ، مان چيو اچ، مونکي ته تان 2 رائونڊ سيلر تي وڃي ويهان ڀلا جيستائين سيٽ اپ ٿي وٺي. هو اچي ٿو پيو. سنگت فائنلي ٽيوب لڳي ويو، ٽائر لڳي ويو. آيا مارا سيڪورٽي گارڊ. وڃو ٿا بيهو، هلون ٿا نه گڏ ڪڏي. هاڻي آ باغي ٿيو آيا پويان وري. هاڻي آ باغي ها نه هيئن هيئن. سنگت هاڻي اچي همراهه پئسا ڪڏا وٺڻ ويو آ. وڃون، دير ٿي وئي ڏاڍي. 3:30 ٿي ويا آهن. ٽائيم گهڻو ٿيو؟ ماني ئي ڪونه کاڌي آهي يار، بک لڳي آهي ڏاڍي. باء باء. ها وڃون ٿا. باغي باغي ڏيکار آخر. چلو سنگت پاڻ وڃون ٿا هاڻي. تلا الائي ڪيڏي ٿو وٺي وڃي، ڏسون. اڄ اسان 125 ڀرائينداسين 120 تي، توهان کي ريويو ڪرائيندا. هلو هل با. مان ويٺو آهيان بڙڪائي بڙڪائي گهڻي سڌي هڻي. حق بادشاہ جيو. ڪلي چڙهيل آ. چپ ڪر. ها رستي سلپ ٿيندي. ها भैंसे आ रही है, भैंसे भैंसे आ गई भैंसे। This is Khanpur baby. छा जो बोर्ड हणी आहिनि ته ڀائيجان جيئن ته توهان ڏٺو 125 جا ششڪا ڪياسين ٿورا گهڻا. سو اميد ٿو ڪيان اسان جو ولاگ توهان کي سٺو لڳو هوندو، پسند آيو هوندو. وري ولاگ رڪارڊ نه ڪري سگهياسين، ٿورو ٻوسٽ ٿي ويو ان وجه سان. سو مهرباني ڪري لائڪ سبسڪرائب شيئر ضرور ڪيو، سٺا سٺا ڪمينٽ ڪيو، ڪمينٽ ۾ پنهنجي راء ضرور ٻڌايو. سو هاڻي جو اسان کي اجازت، ماشاء الله، دعائن ۾ ياد. السلام عليڪم، لو you all.